اساں سر اے آہدے ہیں بھئی سردار صاحب آیا ہے نا، علی امین گنڈا پور۔ اس آکھیا بھئی اے جیڑھے جیت ویندن نا جیت، تے تہاݙا کم نہیں کریندے۔ وت جیلے تہاݙے شہر آون نا، اس وقت ہک بندہ کڈھائے، میں او بندہ نہ کڈھیندا۔ اچھا۔ ہݨ میں سردار صاحب کوں آکھساں بھئی توں ہیں جتا ہویا۔ ہاں۔ ہݨ توں آویں تے تیݙے نال اساں کیا کروں؟ ہاں، چیئر۔ ٹھیک ہے۔ اے ڳالھ ہے نا، او آہدا ہے بھئی جیڑھے جیت ڳئے نا پہلے ایم پی اے، ایم این اے، انہاں تہاݙا کم نہیں کیتا۔ صحیح ہے۔ جیلے ٹھٹھے تے آون، جی۔ اس ہک بندہ کڈھے، میں بندہ نہ کڈھیندا کیوں کوئی عزت دار آدمی ہے۔ جی۔ ہݨ اوکوں میں آہدا بھئی توں جیلے آویں تیں نال اساں کیا کریسوں؟ تساں کیا کریسو صاحب؟ اساں انشاءاللہ سر جیڑھا ساݙا پروگرام ہے نا، اے جتنے لوگ کھڑے ہن، انہاں کولوں دگنا پورا اپݨا شہر ٹھٹھہ، ٹھٹھے دے وچ 2700 ووٹ پول تھیندے۔ 2700 ووٹ۔ اساں بالکل گیٹ دے اندر کہیں کوں نہ ٹپݨ ݙیسوں۔ اور اے پل جیڑھی جاہ تے اساں آئے ہیں، اے اسے واسطے ہیں کہ اے انہاں سیاسیاں کوں اساں یادگار ݙیویسوں کہ اساں اسے جاہ تے کھڑا کے اپݨا مطالبہ کیتا ہے تہاݙے کولوں، لیکن تساں ساݙا مطالبہ پورا نہیں کیتا۔ اس واسطے اس پل کولوں 1 فٹ پرتے اگر اے سیاسی لہہ ڳئے تاں ساکوں آکھیا کہ ٹھٹھے بلوچان دی عوام نہیں۔ اوکے، ان تے نہ لاوݨ ݙیسوں اساں کوں۔ اور اگر کوئی بھی میرے نال نہ ہوسی، میں لڳے تے تھئی انہاں دی جیپ دے اڳوں کھڑوساں۔ کوئی ہے ٻیا؟ کوئی اگر بندے میں دی ڳالھ ہے تاں۔ کوئی ہے؟ اچھا سر، میں ایک گزارش کریساں کہ میں علی امین خان کوں گزارش کریساں کہ میں ڈاکٹر ایوب ہاں، تساں میرے نال وانڈھی تے وعدہ کیتا ہئی، میرے کول ویڈیو موجود ہن 2018 دی، تے 2 مہینے، 3 مہینے دی پہلے دی میرے کول ویڈیو موجود ہن۔ فوکل پرسن آئے ہن وانڈھی دے اتے، مسیت دے وچ میرے نال وعدہ کیتا نے سر کہ اساں وانڈھی قاضی پمپ کول گھن کے وانڈھی تک روڈ ݙیسوں۔ چلو میں کوں نہیں نے ݙتا، انہاں بھراواں کوں تاں ݙیو چا۔ ساݙے نال مسیت کن ٻہہ رہی وعدہ۔ سر تاں مسیت دے وچ وعدہ کیتے، فوکل پرسن وعدہ کیتا ہئی، مسیت دے وچ وعدہ کیتا نے۔ چلو خیر ہے، ساکوں نہ ݙیون۔ او روڈ اساں تہاکوں ݙیون چا، اساں تاں وت وی خوش ہیں۔ مہربانی۔ ٹھیک ہے سر۔ پی ٹی I نے صرف مہنگائی ݙتی ہے عوام کوں، باقی کجھ نہیں۔ سر جی، اے لوگ جیڑھے نا صاحب، ایندی قدر سیاسیاں کوں ہے۔ جی ہاں۔ اے جیلے انشاءاللہ آسن نا، وت انہاں کوں پتہ لڳسی بھئی عوام دی طاقت کتنی ہوندی۔ یقین کرو، کشے ثابت کونی، سارا روڈ خراب۔ تاکہ اے لوگ، تساں جتنے بھرا کھڑوتے وے، اس ڳالھ تے متفق ہیوے نا جو ساݙا کم نہ تھیا تاں اساں ووٹ نہ ݙیسوں؟ کہیں کوں نہ ݙیسوں۔ ہتھ کھڑے کرو، بالکل۔ ہتھ کھڑے کر رہے ہیں جی۔ اور مزے دی ڳالھ ہے سر، مزے دی ڳالھ ہے، اس پورے لوگاں دے وچ پیپلز پارٹی دے نمائندے وی کھڑے ہن، جمعیت علماء اسلام دے وی کھڑے ہن، مسلم لیگ نون دے وی کھڑے ہن۔ ٹھیک ہے، سارے کھڑے۔ اتھاں اساں ہک دعوت پئی ݙیندے ہیں، پی ٹی I والے وی کھڑے ہن، پیپلز پارٹی والے کھڑے ہن، جمعیت والے کھڑے ہن، سمی خان والے وی کھڑے ہن۔ اگر کوئی بندہ 15 ݙینہاں دے اندر کم شروع کریندا ہے، اساں ہر بندہ اوندے نال ہے۔ بالکل۔ ہاں، اس کوں ووٹ ݙیسوں، سپورٹ کریسوں، اوندے واسطے ووٹ منگسوں۔ شرط اے ہے کہ 15 ݙیہاڑاں دے وچ او کم شروع کرے۔ اگر 15 شروع نہ کرے تے ساکوں جون ݙکھاوے، تاں وت اساں الیکشن دے لئی اوکوں جون ݙکھیسوں۔ ٹھیک ہے، مہربانی، مہربانی، شکریہ۔